الله على آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب. قال المؤلف رحمه الله باب في الاسم المقصور منقص ترسنال تعرفونم أحكامهم من عندما مثل باجرو عن ደግሞ مقصور የሚባለውን ሊያስተዋውቁን ነው። وليس للإعراب فيما قد قصر من الأسامي أثر إذا ذكر مثاله يحيى وموسى والعصا أو كرحا أو كحيا أو كحصى تعداد المثال نقول تعرف عندما يبرر حكمة الله فائدة فهذه آخرها لا يختلف على تصاريف الكلام المؤتلف አሁን ያልናቸው ስሞች መጨረሻቸው አይለያይም ሙረከብ የሆነው ከላም መገለባበጡ መቀያየሩ ጋር ዓለም በማዕና ማዕብለው ስለሚፈጥሩ ለፍظን አይቀየርም መርፉዕም ቢሆን ጃል ፈታተላል መንሱብም ቢሆን ረአይቱ አልፈታ መጅሩርም ቢሆን መረርቱ ቢልፈታ ለፍዙ አኺሩሃ ማለት ለፍظን يا آخر سنايا وعندنا جاء الفتام رأيت الفتى مررت بالفتام تقديرا نقول من دونه مهون يكير طيب المقصور يعرف لنا كل اسم سمه اللانو قالوا فعل النحر يوطال إن رمالنا إن إله يوطال معرب مستعرب سمثلو دقمو مبنياتوች ይወጣሉ ከስምና هذا እና وما اشبه ذلك آخره آلف لازمة قبلها فتحة بيان للواقع انه لأن الالف لا يكون ما قبلها إلا من لنا مفتوحا من جايهن مثلال كالأمثلة المذكورة متن لا يتذكرون أمثلات مثل الفاكهي رحمه الله ندي أحيانا موسى بعالمية لتعرفوا مثال ناتشو العصا بقى لتعرفونا لجمع عصا انقبي جمعنا مفرد او كرحا او كحين نكران له لمالتنا رحن النحاين او كحصا جمع به حصا يحصات جمعنا حصيات متجمعات حصا متجمعات الفرق بين المفرد والجمع تاء مفرد لا يسمى عليه تاء ستور جمع هنا ስለዚህ አሁን የተዘከሩት አምثላዎች በሙሉ ምን ይባላሉ መቅሱራዎች ናቸው አሉ መቅሱራ ተብሎ የተጠራበትን ሰበብ ሲናገሩ وسمي مقصورا لانه منع المد መድን ስለተከለከለ ነው ቀስር ማለት باللغه እንደሚያብራሩልን منع ማለት ነው ስለዚህ አሁን صحراء حمراء ስንል ከአሊፍ በኋላ ሐምዝ ስትመጣ ድምጻችንን አብሮ ይቀጥላል ይጨምራል ሐምዛ ስትቀር ግን ያ ድምጽ ይቀራል እና መድ ስለተከለከለ ነው መቅሱር የተባለው وهو اولى ለዚህ ነው መባሉ ጥሩ ነው ይላሉ ይሄ ኢላው ሌላ እንቲቃድ ስለማይቀርብበት ሁለተኛ አውሊያ انه قصر عن ظهور الحركات ወይም መቅሱር የተባለው ሶስቱም ሐረካዎች በመን ፈትሐም ከስራም ግልጽ ከመሆን ስለተከለከለ ነው ይሄ ደግሞ እንግዲህ ያው يرد عليه ما اضيف الى ياء المتكلم مضاف الى ياء المتكلم ሁሉም ሐረካዎች ምንድነው የሚደረጉት ብለናል እሱ ላይ ቀደራሉ ስለዚህ እሱስ ላይ ተከልክሏል ነበር ظهور الحركات ማይ መቅሱር ተብሎ ተጠራ የሚል ስለሚመጣ የመጀመሪያው ኢላ ጥሩ ይሆናል ያልነው ለዛ ነው والقصر لغة المنع قصر ማለት በلغة መከልከል ማለት ስለሆነ ወይ መድን ስለተከለከለ ወይ عن ظهور الحركات ስለተከለከለ መቅሱር የተባለው ለዛ ነው አሉ ስለዚህ تعرفون አወቅን መቅሱር ማለት ምን ማለት እንደሆነ መቅሱር ተብሎ የተጠራበትን ሰበቡን አወቅ ወደ ሁክሙ እንግዲህ ሸخص ነው ማለት ነው ነገርየው መቅሱር የሚባለው ነገር እንደዚህ የሆነ ነው ብለን አወቅን
كذا بهلا الحكم على الشيء فرع من دين الله عن تصوره سلون أو تصور أرجنوال وده حكم لنقابة وحكمه أن الإعراب جميعه لإعراب توكيد كارجن بنصب نقرأ مبتدأ ثاني نارجع لن قال جميعه مبتدأ هنا يقدر خبر هنا الجملة ولا أن خبر لهن مقصر حكمه أن الإعراب جميعه يقدر فيه إمي ظهر إعراب الله مقصر لا إمي ظهر على لنا منقص لا مالتنا إزاي لا يجين إمي ظهر يلا مهلم مقدر نوال أعني جميعه بمالتي فلك تابو الضمة والفتحة والكسرة لمن مقدره أن الإعراب جميعه يقدر لا لو تعليل لتعذر النطق بها بهذه الثلاثة على الألف ألف حركاتنا كاملة الألف الملسى لا تقبل الحركة كما لا يقبل الجبل التحرك إلى فلذي مثال في أمته فجاء الفتى ورأيت الفتى ومررت بالفتى فلذي فتى እንግዲህ መጀመሪያው مثال ላይ فاعل ነው مرفوع ነው ضمه مقدرانات للنص ሁለተኛው مثال ላይ مفعول به ነው فتحው ትቀደራለች ሶስተኛው مثال ላይ مجرور ነው ከስራይቱ ምን ትሆናለች ትቀደራለች فيكون آخره على حالة واحدة أسستم تركيب لاي مع تصاريف الكلام المؤتلف فما اللي يتقار تركيبه آخر عندنا ومهنو على حالة واحدة لا يختلف لفظا كلفظ بكل فإلا يمال على تصاريف الكلام رفعا وجرا ونصبا طيب لكن محل استدراكنا ونقول حكم المقصور كل مصستم حركات يقدرال قالوا استدراك لا يرجون محل تقدير جميع الحركات فيه في المقصور مقصور لا يصستم حركات يقدرال من لو بوتاوال إذا كان منصرفا مقصور من كهنا نوالو تنوين مجاباو منصرف كهنا نو أما غير المنصرف منه من المقصور ما لا ينصرف هنا تنوين ما يجاباو كموسى ويحيى موسى مدي ما لا ينصرف له للعالمية والعجمة موسى عجمنه عالمية كذتن إلا ولا تعلبات نلاله يحيى ملا يهونه ያለው የሚሉ ሰዎች አሉ ዓለምያና ምን የሚሉ አሉ ዑጅማ የሚሉ አሉ لا يحيى عربي ነው የሚከለክለው ዓለምያና وزن الفعل ነው የሚሉም አካሎች ይኖራሉ على كل እንግዲህ ከሁለት ኢላ አይነቱ ነው የምንለው እንጂ አንድ ስም ላይ ከሁለት ኢላ ጭማሪ ሊገኝ ችግር የለው واضح ከሁለት ኢላ አይነት ስለዚህ አሁን يحيى ላይ ምን አለ ልንል እንችላለን ዓለምያ ዑጅማ وزن الفعل ለባስ ችግር የለውም ከሁለት ማለት እና እንደዚህ ከሆነ ما لا ينصرف انتنو مقصور اسم غير المنصرف كهنا فتقدر فيه الضمة والفتحة مقدرت ما ناتشوال في حالة الرفع جاء موسى ضمة مقدر على الآخر ولم ينول لأنه اسم غير منصرف للعالمية والعجمال يحيى ملا يندزا في حالة الجر من نقدر على الليلون ها لا أتقدرم لنا مررت بموسى قال الباء حرف جر مبني على الكسر موسى مجرور بالباء علامة جره الفتحة المقدرة نيابة عن الكسرة لأنه غير منصرف للعالمية والعجم يهنا مجري مشهور جاجو قدانا يهنا فتقدر فيه الضمة والفتحة دون الكسرة لا من كسرة تقدر من ببال
لعدم دخولها فيه مجال اللاتم فلما تقبى ما لا ينصرف لا ما لا ينصرف المجرروا بالفتح نيابة عن الكسرة سلوهنا ما لا ينصرف كالهنا نو منصرف كهنا نو جميع الحركات قدر البلان حكم من سط قالوا ይሄ እንግዲህ ዋናው መሽሁሩ ነው ብለናል وقيل ይሄ እንግዲህ ሲገተ ተምሪድ ይባላል ብለናል ብዙ ጊዜ በአንዳንድ አባባል ተብሏል አሉ بتقديرها فيه بتقدير الكسرة ها ميلو لكسرة يملسا فيه إذا مقصور هنا على ينصركم لا كسرة تقدر التي ميل أبابال معلال أيضا ضمنا فتحا عند تقدره لمن على النزه دقم قدما تقدر ميالوت إلا قربوال ما لا ينصرف لا كسرة من اللاتم بلوال داخل اللاتم مال النزه نيوتشو مقصور هنا ما لا ينصرف بهون كسران قدر علن ياله امام على لمن يقدر عليه لانها اي الكسره انما امتنعت فيما لا ينصرف قدي ما لا ينصرف هنا مقصور على هنا اسم لاي كسره يتكلكلچو قالوا كاحمد للثقل احمد لا يالغبايو وما اشبهه لمن دنوان ها بدي احمد من علبت ነው ምንል وزن الفعلنا علميه ሁለት ነገሮች ስለተገኘበት እንደ ፊዕል ይከብዳል ከስራን ብትሰጠው ምን ይሆናል زياده ثقل على ثقل ይሆናል بأحمد بن ስለዚህ እዛ ላይ የተከለከለችው ከስራ لا ثقل ነው አሉ ولا ثقل مع التقدير ስንቀድር ግን ምን የለም ይያሉን ثقل የለም አህመድ ላይ ብናስገባት እናገርባታለን ግልጽ ትመጣለች ትከብዳለች እነ ሙሳ ላይ ብንቀድራት ተቅዲር ጋር ثقل የለም ብለው በዛ አስተያየት ከስራም ትቀደራለች ማላየን ሶሪፍ ሆነ መቅሱር ላይ ያሉ አሉ አባባሉ መርጁህ ነው የመጀመሪያው ዕለት በሩን ነው የሚዘጋው دخل የላትም ይያሉ ከስራ አስለን ማላየን ሶሪፍ ላይ ወይ ሙዳፍ ካልሆነ ወይ ካልገባችበት ከስራ አትገባም ማላየን ሶሪፍ ስለዚህ ማላየን ሶሪፍ ላይ دخل የላትም ካል سواء كانت ملفوظا بها او مقدره አትገባም ሚለው مشهور طيب قدم ودالنو ሲያብራሩ እሱን ምናሉ وافاد بتعداد المثال افاد الناظم ማለት ነው مثالዎችን በመቆጣጠር ማለት በማብዛቱ ያስጠቀመው انه لا فرق في المقصور بين ان يكون معرفه او نكره معرفه ቢሆን ነኪራ حكم አንድ ነው አይለያይም ለማለት እንግዲህ معرفه እና ሙሳና እና ይህያ በዓለሚያ معرفዎች ናቸው ብለናል العصا ዲአል ሌሎቹ ነኪራዎች ናቸው እነ ረሃ እነ ሐያ እነ ሐሳ طيب مفردا او جمعا مفردም ቢሆን جمعም ቢሆን حكሙ አንድ ነው ለማለት ነው ብዙ አምثላዎች ያመጣው አጀምም ቢሆን ከአጀም ወደ አረብ የተነቀለም ቢሆን ሌላም ቢሆን ወደ ማለትም የሚሉ ሰዎች አሉ طيب ሐሳ ነው جمع ብለናል አሁን ከተዘከሩት አምثላዎች የመጨረሻው ከሐሳ የሚለው የሐሳት جمع ነው ብለናል طيب واذا كان نكره مقصور የሆነው ስም ነኪራ ሲሆን አሉ لحقه التنوين ምን ይገባበታል ተንዊን ይገባበታል ይጠጋዋል ማለት እንግዲህ ተምን በኋላ ስለሚመጣል ስሙ አልቆ ነው መጨረሻ ላይ ኑኑን ሳኪናቱን تلحق اخر الاسم لفظا لا ብዙ ጊዜ እንዳል ووجب حينئذ تنوين ሲገባው ነኪራ ሆኖ ስንነውነው ግድ ይላል አሉ حذف الفه يمقصر الف مطال واجب هنا لالتقاء الساكنين ሁለት ሳኪን ይገኛል አንደኛ ተንዊኑ አንደኛ ሁለተኛ ማንኛይቱ አሊፏ ፈታ ብትላው جاء ፈታን ልትል ነው እዚህ ላይ ምን ተከሰተ ሁለት ሳኪኖች ተገናኙ አረቦች አባ እንትን አይገናኝም ብለናል ስለዚህ ማን ተወድቃለች
አሊፊቱ لالتقاء الساكنين تطالالي وجوبا وقدر الإعراب على الألف المحذوفة إعراب مهنا والصالين نقول لأن المحذوف لعلة كالثابت إلى نقول لالتقاء الساكنين يطالنا تاليفته إن دالتنا من نارقات حكم الله إلا من إعراب الصالين تقدر لملو لعلة يتطال نقر إن دالت لمهن فإذا قلت رأيت فتى مثلا لببالو نقول يرفعنا يجرون مثال علامات النصب لا تنش لبس سلالن عندنا سويت هون رأيت فتى بتلو الرب بتلو رأيت فتى رأيت فعل وفاعل فتى فتحتين سلاله منصوب علامة نصب فتحة ظاهرة للإشلال እንደዛ አይደለም ይያሉን ነው እሳቸው فإذا قلت رأيت فتى بتل مثلا أمثل لك مثلا ففتى منصوب يرأيت مفعول سلون وعلامة نصبه فتحة مقدرة على الألف المحذوفة لالتقاء الساكنين ስለዚህ ይቺ ያለችው فتحة እንግዲህ ኢዕራብ ታሪፉን ካሁን በፊት እንዳሳለፍ ነው آخر الكلمة لا ينميمتاو إعراب የሚባለው ነገር አይደለ تغيير أواخر الكلمة ይሄ ፈተን ስንል ደግሞ ታይቱ عين الكلمة እንጂ ላም الكلمة አይደለች ላሚቱ ለምን ተጠላለች ለልቲቃ ሳኪንን ስለተጣለች እዛ ላይ ተጣለችው አሊፍ ላይ ነው ፈትሐን የምንቀድረው እንጂ እቺ ፈትሐ የኢዕራብ ፈትሐ አይደለችም ብለው ባጭሩ መቅሱር የሚባለው ሁክሙ ይሄ ነው ይሉናል باب في الاسم المثنى ابواب النيابه የሚባል እንግዲህ ያሳልፈናል በሉ ከዛውም ወደ 7 ናቸው ብለን الاسماء السته ይዘናል አሁን ሁለተኛ ልናገኝ ነው من ابواب النيابه مثنى في الاسم المثنى ورفع ما ثنيته بالالف كقولك الزيدان كان مألفي ونصبه وجره بالياء بغير إشكال ولا مراء يدي تسنية يتدرج اسم رفع ألف بالف نوع من رفعه مثال سيامته الزيدان مبتدا نوع ده بلن من نعربه وعلامة رفعه من نقول الألف ስለዚህ اسم لا የሚገባ ألف حرف ነው እንላለን فعل لا የሚገባ ألف ደግሞ ስም ነው ካና ስም ነው ይሄና ስንል ያለው አሊፉ ስም ነው የካነ ስሟ ስለሆነ ነስቡና ጀሩ ደግሞ በያነው አሉ ኒያበተን عن الفتحة والكسرة እዛኛው ኒያበተን عن الضمة ስለዚህ ምን ሆነ ሙሰና من ابواب النيابة السبع ከሰባቶቹ ሆነ لقد تقدم الفولنا قالوا ان الاسماء السته من الأبواب السبعة التي خرجت عن الأصل الأسماء الستة من الأبواب السبعة مهونوان أسلفنا اللال نزع سباتوشو عن الأصل ويهونو الأصل مدي الإعراب بالحركات والسكون ولنا أصل هنا بتنم إلا أسلفوال كذا كوتس سموش مهونوا أسماء الستة ألفلنا اللال وهذا هي المثنى هو الباب الثاني منها من الأبواب السبعة ولتنيو نوع مثنى باب مالك نوع مالك نوبلا تفسير كما بذات الفن وهو مثنى ما ناب فيه حرف عن حركة أيضا أسماء الستة لي حرف كحركة عند تتكاهل مثنى لي يتتكاو من دنه حرف عن الحركة بايون بعد الحروف عن بعد الحركات الأسماء الستة لي جميع الحروف عن جميع الحركات لذه اللي يالو لمن بجميع الحروف تعربت الأسماء الستة إلا سالفنا طيب سيعرفوا لنا هون مثنى من أبواب النيابة مهنون أستواء وسيابك والمثنى مثنى مبالوال ما دل على اثنين بهلت لا يمرانو مش أرشاو لا ينجدي አሊፍ እና ኑን ወያእና ኑን ገብቶበት በሁለት ላይ የሚመራ ከሆነ ምን ይባላል
ሙሰና አሊፍና ኑን ኖረውበት ባንድ ላይ የሚመራ ከሆነ እሱ ሙሰና ይባላል ሰክራን አጥሻን ገድባን የምንላቸው ስሞች አሉ ረጅላን በእግሩ መሄድ ማለት ነው ሳይጋል እሱ ይወጣል በዚህ بزيادة في آخره መጨረሻው ላይ ተጨምሮበት ሲሉ አሁንም ሳይጨመርበት በሁለት ላይ የሚመራ ሙሰና ይባላል ዘውጅ ሸፍዕ የሚባለው ነገር በሁለት ላይ ይመራል ግን زيادة ስለሌለው ሙሰና አይደል صالحا للتجريد አንድ ለማድረግ ስትፈልግ ደግሞ ያንን زيادው ልትጥለው የሚበጅ የሚስማማ መሆን አለበት የማይጣል ከሆነ ሙሰና አይባልም አሁንም صالح للتجريد ካልሆነ وعطف مثله عليه ከጀረርከው በኋላ ደግሞ የሱን አምሳያ ልታጣጡፍበት صالح መሆን አለበት ይሄን አሸምሳንና አልቀመራን ሊያወጣን ሸምሳን ብንል ሸምሱን ወሸምስን አይባልም ሁለት ሸምስ የለም ስለዚህ ይሄ ምንድን ነው የሚባለው ሸምሳ ሙሰና አይደል ምን ይባላል ሙልሐቅ ወደፊት ይመጣሉ እነስናንና طيب مثال ሲያመጣ ሸርጡን ላሟላው ከዘይዳኒ والهندان مذكر ቢሆን الزيدان مؤنث ቢሆን الهندان ይሄ ሙሰና ይባላል አሁን የተባሉትን በሙሉ እንግዲህ ዘይዳን በሁለት ዘይድ ላይ ይመራል زيادام አለበት አሊፍና ኑኑ አንድ ቢሆን جاء زيد وزيد ልንል እንችላለን ተጅሪድም ይቻላል አጥፉ مثله عليهم ይቻላል وكذلك نقول في الهندان ስለዚህ ካፍ አስገብቶ ለምን ባሊፍ ያረጋዋል ካፍ ምንና من حروف الجر ስለዚህ ይሄ ረፍዕ የሚባለው ነገር ዑምዳ ነው ይላል ኢዕራብ ላይ ቀድሞ የሚመጣውና ዋናው ማን ነው ረፍዕ ነው በረፍዕ እየመሰለ ነው መጀመሪያ ሚሳል ላይ ሲያመጡ የሚመስሉት በመርፉዕ ስለሆነ አሁን ዑምዳ በሆነው ሚሳል ለመመሰል ፈልገው ነው ከዘይዳኒና ወልሂንዳኒ ያሉት ይላል ስለዚህ ሙሰና ይሄንን ይመስላል واما التثنيه باصطلاحቸው ተስኒያ ማለት እንግዲህ ተስኒያ መስደር ነው فهي جعل الاسم الواحد لحدث ማለት ነው ማድረጉ አንድን ስም ማድረግ ነው አሉ دليلا على اثنين በሁለት ላይ የሚጠቁም ማድረግ بزيادة في آخره መጨረሻ ላይ በመጨመር እንግዲህ في حالة الرفع አሊፍና ኑን እንጨምራለን ብለናል في حالتي الجر والنصب ያእንና ኑን እንጨምራለን طيب وحكم المثنى أنه يرفع بالالف نيابة عن الضمة እንግዲህ ሙሰና አረቦች ምላስ ላይ ይበዛል ይላሉ ጀምዕ ደግሞ አነስ ይላል ስለዚህ የሚበዛው ቀለል እንድል علامه ተረፉን አሊፍ አረብ واضح يا شباب ከአሊፍና ከዋው የሚቀለው ማን አሊፍ ትቀላለች ዳኢር ከሲረን በምላሳቸው ላይ የሚበዛው ሙሰና ስለሆነ ሙሰና ከሲሩ ላይ خفيفን አረጉ በሰቂሉ ላይ ደግሞ ወይም ቀሊሉ ላይ ሰቂሉን حرف ከበድ የሚለውን ዋውን አረጉ ብለው ኢላ ያስቀምጣሉ ስለዚህ حكم المثنى رفع በአሊፍ ይሆናል نيابة عن الضمة ስለዚህ አሊፊቱ ከሐረካ ተተካች እንላለን ከضمة ተተካች ሙሰና ላይ مثال ሲያመጡ ያው مثال الناظم ነው نحو الزيدان كان مألفي أي محل إلفي ብለው ይፈስራሉ ማዕለፍ የሚለውም ሌላ ተፍሲርም ቢፈሰር እሳቸው በዚህ ፈሰሩ ስለዚህ ያ ዘይዳኒ ሙብተዳ علامه رفعه ضمه ظاهره ሳይሆን ምንለው ምንድነው علامه رفعه الالف نيابه عن الضمه لانه من المثنى الذي رفعه بالالف ونصبه وجره بالياء والنون عوض عن التنوين في الاسم المفرد طيب ومنه قوله تعالى مثنى بالس كترفعوا مثالنا الله سبحانه وتعالى من مالت والو قال رجلان من الذين يخافون المائدة من فلذي قال فعل ماد رجلان فعل مرفوع علامة رفعه
الالف ነው ምንለው نيابة عن الضمه نون عوض ይሄ አንድ ሁክም አንደኛው في حالة الرفع ይሄ ነው ويجر وينصب بالياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الكسرة والفتحة يمثنى حكم دقمه في حالة النصب بياء النصبات نيابة عن الفتحة وفي حالة الجر بمن الجرر ليالنا أهنم بياء الجرر مدي مثنى علي يائت لببال علامة الكسر مهنا يائت علامة الجر مهنا كسرا تكتا بالنسبة للإعراب بالحركات كاين أبواب من أبواب النيابة يالنا قل يائت علامة النصب مهنوان علامة الجر مهنوان سنان نتأثر علامة الجر مهنو أصلنا واضح يا شباب ها علامة النصب مهنو أدقمو حملا على الجر نو إلى لما المزو شرحه لمن علامة الجر مهنو أصل للدرج كاله بيبال كي يا متبالو نجر من إيش بعيل من جنة متعلق لنا ها كسر أصله تسمامينات علامة الجر مهنا محمول عليه هنا سلزهنه إن كسرة جزء الياء تميل سوى شال كسرة جزء الياء كسرة يتنقبض ويم تجب سنارجات من سلمي متان ياء سلمي متى جزء من الياء سلهنج يائتو علامة الجر مهنا عند أصل علامة النصب مهنا دقمو حملا للنصب على الجر طيب مثاله صاحب المتن مثال لا متن تقول زيد لابس بردين بجساته ونصبه وجره بالياء بغير إشكال ولا مراء بلو تقول زيد لابس بردين إيه مثال للنصب زيد مبتدا ولابس خبرنا اسم الفاعل يعمل عمل فعله إن لعله بالشروط المعروفة فاعله ألا وسط بردين من بلن النعربال منصوب علامة نصبه الياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الفتح لجر مثال وخالد منطلق اليدين أهونم خالد مبتدان منطلق خبرنا منطلق مضاف اليدين مضاف إليه مجرور علامة جره الياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الكسرة ومنه قوله تعالى ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس فصلتنا عنها ينجده قديم يبدأ في مش قدم على كتاب تخريج اللهم يا هونتشو يخرجون الآيات طيب سلزه أرنا الذين حميم مستجدة ويفصلات مبالا للسلعين أهون هي جريا على من يقول بإعرابه الذين من دنا بميلو السوچنا معربنا بميلو السوچ شيخ الإسلام تيمية ይሄንን አይይዳሉ መሰለኝ لغوي ናቸው ታቸው ሰው بالمناسبات የሚያውቋቸው በሌላ በብዙ ነገር ነው የሚያውቋቸው በሉጋ ደግሞ አህለ ሉጋዎችን ያስቸግራል فهم في قصة ذكر ذلك الشباب أبو حيان የሚባል አለ صاحب البحر المحيط مصر ሲሄዱ ተገናኝተው ነበር አቡ ሐያንና ኢብኑ ተይሚያ رحمهم الله جميعا እና ሙዛከራ ሲያደርጉ በጣም አመሰገናቸው አቡ ሐያን የሚባለው ሰውዬ ነህውይ ነው የታወቀ ነው ሙፈሲርም ነው صاحب البحر المحيط بالتفسير ብለናል አብያቶች አሉት ሸይኹ الاسلام ኢብኑ ተይሚያ የሚያመሰግንበት ቤቶች አሉት فيما بعد ያው مناظرة ሲደረግ ሰውዬው ያኛው ላይ يخاف الله لو متلائم ሲበው ሲዘከሩ ያው የሆነ መስአላ አንስተው አይ እሳቸው ትንሽ ባህር ስለሆኑ ስለ ሲበወይ አንስተው 80 ቦታ ላይ ሲበወይ ለም ሐሊፍ ወሰዋብ ብለው ሲናገሩ ያ ሰውዬ ተቆጣ
ሰምተም አታውቁ ሲበወይ ማያውቁት ሲበወይ ማለት እኮ የነሁ ነብይ አይደለም ሲሏቸው ቅሬታ ተፈጠረ ከዛ በኋላ ሰለጠ عليه لسانه ስለዚህ ሰውየው የሚታየው ኖርማል እያለ የተናገረው ንግግር ሙዕተበር ነው ሲቆጣና ሲቀየም የሚያመጣቸው ንግግሮች ግምት ውስጥ አይገቡም አንዳንድ ሰዎች ስለሚያመጡ ነው ያቡ ሐያንን አባባል የሌላም ሰዎች አባባል ያመጡና መጀመሪያ ኖርማል ሆኖ የተናገረው አለ እሱን ምን ይዘውኛል ኢዕቲባር ቢሃዝ ከዛ በኋላ ያለው ሲስተካከል ካረመ ያርማል ካላረመ طيب በአንድ ራስ ሁለት ምላስ ይሆንበታል አይሆንም ነው طيب በምን ገብተን ይሄናል እና الذين معرب ነው ሲሰና خاصة مثنى ሲሆን ይተዓረባል ይሄ ተስኒያና ጀምዕ የሚባለው ነገር እንግዲህ من خصائص الاسم ነው ይላሉ ስምነቱን ትንሽ ስለሚያረጅው ከቢና ይወጣል የሚል አባባል አላቸው በዛ ሄደው ነው አሁን ومنه ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس عندي مثال له فقضاهن 7 سماوات في يومين እንግዲህ ሁለቱም አያዎች አንድ ሱራ ላይ ናቸው ግን እንደዚህ ተራቸው እንደዛ አይደለም ተራቸውን አልጠበቁም ተራቸውንም ጠብቂያለሁ ማለታቸው አይደለም ይሄኛው فقضاهن 7 سماوات في يومين የሚለው في الصفحة الأولى ነው የሚሆነው አይደለም የሚሆነው فصلت الصفحة الأولى መጨረሻው አካባቢ ይሄኛው አሪና الذين የሚለው ደግሞ ወደ መጨረሻ መሃል አካባቢ ነው على كل الذين ያለው ለአሪና አራ ሁለቱም ሶስትም የሚነሱበት ቦታ አለው አዕለሙ አራ ራስን የቻለ ባብ አለ ኹላሷ ላይ አሁን ይሄ አሪ ፊዕሉ አምር ነው ዱዓይ እንላለን ለአላህ ስለሆነ አሁን ፋዒሉ አንተ አለ ና መፍዑል አወል ነው الذين من بلال نعربون مفعول ثاني منصوب علامة نسبه الياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الفتح لن فقضاهن 7 سماوات في يومين كيف جرانات يومين يالو بفي تجرد والعلامة جره الياء المفتوح ما قبلها المكسور ما بعدها نيابة عن الكسر عن العلن فلذه يمثنى حكمه على المشهور نحاتوش زند معتمد بهونه أبابا لنا بجادو بالك الرفع نيابة عن الضمة بياء الجرر للكسرة نيابة عن الكسرة والفتحة طيب وجعلت الياء علامة للنصب والجر فيه يائت لنصب لجرم ملكة يتدرجت مثنى لا يض وفي الجمع الذي على حده لما قال كذلك لما توسنوا على حد المثنى هنا جمع المذكر السالم لا እንደዚህ የተደረገው አሉ حملا للنصب على الجر نصبን በምን ላይ حملነው ነው አሉ በጀር ላይ ለመሐመል ሲባል ነው ይሄ حملا مفعول من اجله ነው ለምን ነስብን በጀር ላይ ምን አገናኝቷቸው ነው ነስብ በጀር ላይ حمل የተደረገው ለሚለው لاشتراكهما أي النسب والجر نسب الناجر سلميقارو إلى في كون كل منهما فضلة مستغنى عنه تفسيرنه فضلة الله منصوب تدرج متعرب نجر مجرور هنا متعرب نجر من النار ترف نجر نو عمدة أيضا لم غالبا نو انجدي عندنا نجزي منصوب عمدة ميهون بات بوتا ينورا كذلك بحركة حرف الجر زائد يتجرر من نجر عندنا نجزي من هنا المبتدا هنا لمتى يشلا أصل إنه غالبا أيتان إلى طيب وما ذهب إليه الناظم من أن الألف والياء علامة الإعراب في المثنى هو المشهور في حالة الرفع ألف تنات علامة الرفع وفي حالة الجر والنصب ياء تنات بلو يتجاذبت من قيد قالوا ناظم مشهور يتوق أو من قد هنا ومن العرب من يستعمل المثنى بالألف دائما العربوች مثنى ألف ما يزوال دائما مالت في رفعه وجره ونصبه
ሶስቱ መሐለት ላይ በአሊፍ የሚያረጉ አሉ አሉ ويعربه بحركات مقدرة على الالف طيب كقول الشاعر تزود منا بين أذناه طعنة دعته إلى هال التراب عقيمه إنه إلى التتمه متزود مالت تسنك منا كنيا بين أذناه بأولاد جروج ومكاكل طعنة مالت موقات وقانو قدلنو يالن دعته إلى هال التراب مالت ولتنبابا ودى من درمامس عفر يتراشيون طعنا سنك ستانو مالت قدلنو يالنو عقيمو ሁለተኛ ወስፍ ነው ይላል ለطعنا عقيما ነበረ ቀጥዕ ተደርጎ ነው ይሄ عقيم ሁለተኛ ማያስፈልጋት ማለት ነው المهم ሻሂዱ ተዘወደ منا بين اذناه ይሄ بين እንግዲህ ሙዳፍ ይባላል اذناه ሁለት ጆሮዎች ማለት ነው ይያልን በጃዳው ቢከድ ምንድን ነበር የሚባል بين اذنيه ነበር የሚባል ግን على من يلزم على لغة من يلزم المثنى الالف مطلقا بين مضاف نلالن اذنا مضاف اليه مجرور علامه جره كسرة مقدرة على الالف منع من ظهورها وده مقصر اللي ያረጉት ነው እንግዲህ የመቅصሩ حكم ሊሰጡት ማለት ነው ባጭሩ طيب ይሄ አንደኛ وقوله إن أباها وأبا أباها كقوله نالنا وكقوله كافنا يقباتي بدي مجمّر إن أباها وأبا أباها قد بلغا في المجد غايتاها إنه فاكه يثبتوا تنجدي كالسبفي واهن لسلمى لريان من المعل بيتو نجدي عن فسرهم يا غزل نو واها لسلمى ثم واها هي المنى لو أننا نلناها يا ليت عيناها لنا وفاها بثمن نردي به أباها يلنا كذا وهلاني بيت مجرى شامي متى إن أباها وأبا أباها قد بلغا في المجد غايتاها شاهد السلايم إن أباها مالت يسرائيلية ويم يسلم أبات وأبا أباها يأبات وأما أبات آياتها مالتنا قد بلغا في المجد بشرف بدرجة بلك إنها درسوال غايتاها شاهد الزهرين هي درجان ሁለትን መጨረሻዎቹን ደርሰዋል ሲል ይሄ እንግዲህ በለጋ አሊፉ ፋዒል ነው غايታ መፍዑል ቢህ ነው መንሱብ ነው غايتها ነበር የሚባለው ግን ይሄኛው ሉጋ ምን አረጋ አሊፍ አሲዞ አሁን غايتها مفعول به منصوب علامه نسبه من እንላለን فتحة مقدرة على الالف منع من ظهورها التعذر غايتها مثنى ነው አንዳንድ ሰዎች እንግዲህ غايتها ማለት መብደእና ንሃያው ነው ወይ ደግሞ غايتها ማለት መጅድ የሚባለው ነገር ያው في الحسب والنسب አለ ሁለቱንም አካተዋል ማለት ነው የሐሰቡንም የነሰቡንም طيب እናንዶቹ مفرد ነው من إشباع الفتحات متى نوالي في تنجي غايتها نبر بلو ميلوالو بذا ساعات شاهدا ينورهم بيتو سويو دقمو شاهدا اللو يالو نو سلزها هونم أسماء الخمسان من دزاونو من عرباشا إن أباها إن من الناس بلنا تنسيب الاسم وترفع خبر أباها وعلامة نسبه الألف النلم بلهم يعربوا له شواهد ان نعربوا له بلهم يعربوا يا اباها ملون من بلهم يعربوا له وعلامه نسبه الالف الى لا يتبالم تككلኛው علامه نسبه فتاه مقصور ሆኖ ይተعرባል ብለናል اسماء الخمسه ስለዚህ አባህ ስሟ ነው فتحه مقدره እንላለን وابا በዛው ላይ ነው አሁንም የሚታጠፈው فتحه مقدره አባህም ሶስተኛው مضاف اليه علامه جره ምክንያቱም ይሄንን ان اباها የሚለውን የኢነ ስም አድርገን علامه نسبه الالف ብንል غايتها ላይ مثنى بحركه مقدره بنعرب في تلفيق بين اللغتين تلفيق ጥሩ አይደለም ብለናል ባንድ
መሄድ ነው የሚሻለው ሁሉንም ባንድ ማድረግ ሲነሰቂን ዋሂድ ማዕረቡ ነው የሚሻለው አሉ وقد خرج على هذه اللغة أهون بالنو على لغة من يلزم المثنى الألف مطلقا بس لا يتحمل ولا قراءة إن هذان لساحران إننا من قرأ من بلنا من قرأ إننا من قرأ إن هذان إننا يتحمل إننا إن مخففانات مهملانات إن هذان كون وخففت إن فقل العمل وتلزم اللام إذا ما تهمل فلذي ينيا قراءة إن هذان إن مخففة هنا من دنات يالنا مهملان هذان من دنا مبتدان لساحران خبر طيب الخبر لي يقبالوا لام بلو دقمو የሚሉ ሰዎች አሉ እቺ ፋሪቅ አይቱ ከሆነ ከተከፈፈች ሊገባ ይችላል ሙከፈፋም ሳትሆን የሚገባበት አለው ታዊል የሚያደርጉ ሰዎች ቢኖሩ አላ ኩል الأحوال አሁን ይሄ ሰውዬ የሚሉት ኢነን ምን ብሎ በቀራ ሰው ዘንድ ነው ሙሸደድ አድርጎ ኢነ ሃዛኒ በሚለው ቂራአ እንግዲህ ቂራአው ተኽፊፉም ተሽዲዱም ቂራአ ሙተዋቲራዎች ናቸው ይባላል إن هذان لا من بلن نعربالن هذان አሁንም ሙዕረብ ነው በሚሉ ሰዎች ነው የኢነ ስም ሆኖ وعلامة نسبه من እንላለን فتحة مقدرة على الالف طيب كذلك لساحرانንም እንደዛው ነው የምንعرب የዚህኛው ላይ فتحة ከቀደር ለሳሂራን ያለውን علامة رفع الالف አንልም እዛም ላይ فتحة እንትን ምንድነው ضمه نقدرالن طيب واعلم انه يشترط في كل ما يثنى 8 شروط የሚሰና ነገር ካሁን በፊትም አንድ ሁለት ቤቶች አሉ አሁን ምላቸዋለሁ ባስቸኳይ 8 ሸርጥ አሉት አሉ وهي الافراد مثنى جمع አይሰናም ነው والاعراب مبني አይሰና والتنكير معرف አይሰናም በተለይ ዓለም ከሆነ ሙነከር ተደርጎ ነው وعدم التركيب مركب አይሰናም واتفاق اللفظ واتفاق المعنى لفظም አንድ መሆን معناውም አንድ መሆን ووجود ثاني له ሁለተኛም የኖረው في الخارج والا يستغنى بتثنيه غيره عن تثنيته 8 ናቸው ስለዚህ ይሄንን ካካተተ እነዚህ 8 ሸርጦች ካሟላ ሐቂቃ ምን ይባላል ስሙ مثنى ይባላል አሁን ያሳለፍነውን حكم እንሰጣዋል شرط المثنى أن يكون معربا ومفردا منكرا ما ركب صاحب البيت الملا شرط المثنى أن يكون معربا ومفردا منكرا ما ركب موافقا في اللفظ والمعنى له مماثل لم يغن عنه غيره في عندنا اسمه لمثال سواء بنوست سواءين يلتسمى سي ملو سياني تثنية أبقى صاللال كذلك بعد كلمة بعضاني أيستنى استغنوا عنه بتثنية جزءنا بعد معناه شو عندنا فلذي جزء قدموا ثلاثنوت هي جزء مستناته معنن كمستنات أبقى أطفال بعد كمستنات أبقى أطفال ليلوتهم يتوسنوا أسماء يامت قالوا القلم أحد اللسانين تبلو تسمته لك عربوت ببال شازنوا معنا واندي هوني لالو دقم نجي قلم ليلانو ملاس نو عندنا ስለዚህ ግን ምን ተብሎ ተሰምታ أحد اللسانين وهذا شاذ ስለዚህ 8 ሸርጥ ካሟላ ሙሰና ነው 8 ሸርጥ ካላ አሟላ ምን ይሆናል ነው ምንለው አንዱ ከጎደለ ملحق بالمثنى መጨረሻው አካባቢ ላይ ተሲማ ብለው ያመጡት ይሆናል نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على